السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ جناب فائنلی میں آیا کھڑاں اوں جاہ دے اتے۔ کجھ ݙیہاڑیں توں، ٻہوں ݙیہاڑیں دے وچ اے جاہ خالی پئی ہئی، ایندے اتے اساں کوئی چیز کائنا ݙتی ہئی، لیکن ہݨ الحمدللہ سرسبز چیک کریسو، اساں ایندے اتے گھاہ تے ایہو کر ݙتے۔ باقی تہاݙے نال ہک مشورہ کرݨ والا ہم اے جو میرا وچھا ہے نا، او کافی ݙیہاڑیں دے وچ او کمزور تھی ڳیا۔ میں تہاکوں ݙکھینا ڄل کے او کیوں، اوندی کمزوری دی وجوہات کیا ہے۔ او اے ہے پیا جناب فائنلی جناب، ایندی ٻہوں ساری کمزوری ہے۔ ایندی کمزوری دا راز پتہ نہیں، میکوں ایندی سمجھ نہیں آندی کیا ہے پیا۔ چیک کریسو تساں، ٻہوں زیادہ کمزور تھیا ہے، لیکن شکلوں وی سوہݨا ہے، سارا کجھ ہے پیا، لیکن ایندے کمزور ٻہوں زیادہ ہے پیا۔ تاں وچوں ایندا مسئلہ ہے پیا، او ایں والا کیا آہدے سے، او پھوسی دے وچ نا ٻہوں زیادہ خون آندا ہے، جݙے گوبر مریندا ہے نا، ٻہوں زیادہ خون آندا ہے۔ لیکن ایندے چ ٹیکے وغیرہ وی کروائے سے، لوائے سے، سارا کجھ کیتے سے۔ اتھوں بعد الحمدللہ اے فٹ تھی ڳئے۔ ہݨ لیکن اے قد کڈھدا پئے، قد کڈھݨ دے وچ نا تاں اے ٻہوں سارا ہݨ ایہو تھئے، کمزور تھئے۔ لیکن ہݨ کجھ ول ہے پیا تاں اے ہے میرے خیال توں ساہیوال کراس دیسی رلدا ملدا ہے، مطلب پیور وی نہیں تاں ایویں رلدا ملدا ہے پیا۔ تاں ایندی جھالر وی چیک کریسو، ماشاءاللہ پیاری ہے پئی، چھوٹی ہے لیکن ہے پیاری پیاری۔ تاں ایندے کٹھے ہک پہلو ہک ڳاں ہئی پیا، او ایہو کیتی ہاسے قربانی دے اتے ایہو کر چھوڑی ہاسے۔ تاں ماشاءاللہ ہݨ چیک کریسو، ہݨ اڳیں کولوں ایندا کلر، رنگ ڈھنگ ٻہوں خوبصورت تھی ڳئے۔ کیونکہ ہݨ اے اپݨی خوراک جیڑھی ہے نا، اساں زیادہ طور ہوندی خوراک ساݙے کولوں خالی بھوسا ہے، تے ایجھی خاص بھئی اے وی کیا نہیں ݙیندے پئے۔ تاں کمنٹ اچ لازمی میکوں ݙسیسو بھئی ایندی کمزوری دا راز کیا ہے۔ تاں ہک تاں میکوں تاں ایندے ݙیکھ اے تھی سڳدی ہے جو کیلشیم دی وی کمی تھی سڳدی ہے، اے اور ٻیا وی کوئی ایشو تھی سڳدے، ملیش وی تھی سڳدی ہے، جیویں کہ ملئی کر ویندے نا جانور، اوندی وجہ کولوں پچھے کمزور تھی ویندن۔ تاں کمنٹ اچ میکوں لازمی ݙسیسو بھئی ایندی وجہ کیا ہے۔ تاں انشاءاللہ کوشش کریساں اڳ تے ایہو جیہاں ویڈیو میں تہاݙے تک مال آلے انیمال ویڈیو انشاءاللہ کوشش کریساں آسن۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ وت انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ فی الحال دی گھڑی میں اتھائیں کیمرے کوں بند کریندا پیاں۔ ایندے تے ہک ابتدا تھئی ہے۔ انشاءاللہ میں دیہات دے رنگ جتنے ہوسن تاں چیک کرویساں، ݙکھیساں۔ تاں باقی لو you تھی ڳیا۔ موسم دی صورت وی تھی سڳدی ہے، کیونکہ میں وچوں ڳالھ کپی وینا۔ تے اے گرمیاں دی وجہ وی تھی سڳدی ہے، گرمیاں دی وجہ کولوں او ایہا ہے پئی، کمزور ہن پئے۔ ہک تاں انہاں دا کھاوݨ پیوݨ وی صحیح کائنی، جیویں ہوندے نا صحیح طریقے دا، او وی کائنی پیا۔